سڑک سے دوستی، موت سے یاری، یہی ہے زندگی دوستو۔ ہائے ہائے، اے ہک ہویا، دوا سناؤ جی۔ اللہ، تساں بہادر ہو؟ کتنے بہادر ہو؟ اڑتی چڑیا کا شکار مت کرنا، میرے مرنے سے پہلے کبھی کسی سے پیار مت کرنا۔ السلام علیکم، میں اسرار محمد، یوٹیوب چینل اپنا پیارا ٹھارا۔ امید کرنا سارے بھین بھرا خوش باش ہسو، جتھا بھی ہسو ہسنے تے مسکرانے ہسو۔ ایک نئی ویڈیو نال سوہنا بھرا سوہنے سامنے ہویا حاضر۔ ساڑے چینل پر جیہڑے نویں بھین بھرا نال گزارش کرنی، ساڑے چینل سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، بیل آئیکن نے بٹن ہی دبو تاکہ اگلی نئی ویڈیو نوٹیفکیشن لبھی جائے۔ اس کے بعد اج موجود ساں میں اپنے گھر ہی، کیونکہ ماڑیاں کلاساں سٹارٹ ہیاں، اس وجہ سے ویڈیو شیڈیو کونا بنانا، گھٹ ہی بنائی نے آ۔ کہ غالباً جمعے ختم ہوئی جاسن، تے پھر انشاءاللہ پھر کوشش کرے گا ڈیلی ویڈیو بناں۔ البتہ اج میں گھر ہی ساں تے میں اج جلے آں۔ اے ساڑے گھرا کول دربار ہے، وہ تے مڑے کافی کٹھے ہوئے ہونے۔ اس ٹائم شام نا ٹائم، اتھے جلے آں۔ میں چلو انہاں نے شغل میلہ لانے، گپ شپ لانے، نال ویڈیو بنائی گھنے آں۔ ہن جلے آں ادھر، تے نال گپ شپ ہوسی، نال ویڈیو بناساں۔ نال سر تکی سکنے ماڑے اتھے کہ سپ، نقلی سپ آ۔ اے نقلی سپ۔ تے اس نال تھوڑا شغل شغل ہوسی دوستاں نال۔ تے ساڑے چینل وچ نویں بھین بھرا بنائی گیا، پھر آنا کہ ساڑے چینل سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، بیل آئیکن نے بٹن دبی اوڑو تاکہ اگلی نئی ویڈیو نوٹیفکیشن لبھی جائے۔ ہن جلنے آں، شغل شغل تساں دسنے آں، گپ شپ ہوسی سنگیاں دوستاں نال بھی۔ دیکھ سکتے ہو ناظرین، ادھر سے کدھر سے آ رہے ہیں یہ؟ ادھر پیچھے سے آ رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ تساں اپنا تعارف تھوڑا کرو۔ کہڑا تعارف ہونا؟ تساں نا ناں کیا؟ رحیم۔ ابے نا؟ ابے نا اخلاق۔ بھٹی۔ جی۔ کدھر آئے ہو؟ والی بال کھیلنے واسطے۔ ماشاءاللہ، زبردست ہے۔ تو ہن کدھر جلے ہو؟ ہن گراؤنڈا جلے ہاں۔ تے ادھر کدھر پھرنے ہو؟ ادھر بائی میں سلام کری جلے۔ ماشاءاللہ۔ تے سٹڈی کرنے ہو؟ ہاں، ہاں۔ کتنی؟ اٹھویں۔ کتھا پڑھنے ہو؟ اقرا ماڈل سکول۔ میں آخیا سکول ہے پڑھنے ہو۔ ٹھیک ہے۔ تے جیہڑے پیچھے ہے، اس نے بیسمنٹ شاگرد ہے؟ ہاں، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں ناں کیا؟ الیان۔ الیان بھٹی۔ ماشاءاللہ، شرٹ شرٹ رکھی دے۔ گیم شیم کہہ جی ہونی؟ ٹھیک ہونی۔ کتنے پلیئر ہونے ہو؟ ہوئی جائے چھ ہے۔ چھ؟ بس۔ چھ ڈار ہونے، چھ پار یا کلے ساری ترے ترے ہونے ہو؟ چھ پار۔ ہیں؟ ترے ترے۔ ترے ترے ہونے ہو؟ اٹیک کنے تھڈ؟ اے کیا ترے ترے ہونے، تساں کہڑی ونگ ہونی؟ تے کیا کوئی نویں تازی سکول پڑھنے ہو کونی؟ جی۔ کس کلاس وچ؟ تیسری۔ تیسری۔ تے اے کیا؟ بال۔ اے گڈوال آ؟ اسے کیا آخنے؟ والی بال۔ اسے کیا آخنے رحیم صاحب؟ والی بال۔ نہیں بھیا، میں پتہ نہیں۔ اسے والی بال ہونا؟ تساں ہی نہیں پتہ، پتہ کسی جان، اللہ۔ تساں ہی گیماں ہی بنے ہو۔ ہاں، اے۔ اساں گیماں کیا جان بنے ہاں، ویسے اچھنے شو شو تکنے تے، ٹھیک ہے۔ اے کیا؟ شرٹ۔ اے شرٹ ہی۔ اس دی بیار نہیں کھیلنا والی بال؟ ہاں۔ جی؟ اچھا، انہاں نہیں ہے۔ اے سنے استاد ہو رہے۔ کتنی گیم دسی رہے؟ پھر بھی، اے تساں، اے تو کونا۔ اے کتھا پریکٹس کرنے ہو؟ گراؤنڈا چ۔ اس سائیڈ چ یا راتی بھی میچ کھیلنے، ساری دیہاڑی ہے۔ اس سائیڈ کرنے ہیں۔ اے لائٹاں بھی لگیاں ہن، سنڈل ساں سے کھیڑا کرساں۔ اتھا بھی کھیلنے ہیں۔ ہلا، گیم شیم ٹھیک ہی؟ ہاں، ٹھیک ہے۔ تے پڑھائی؟ پڑھائی بھی ٹھیک ہے۔ گیم ٹھیک ہی، پڑھائی ٹھیک ہی؟ دو ہی ٹھیک ہے۔ تے میں دسو کہ علامہ اقبال پاکستان کدوں آزاد کرایا سا؟ کوئی یاد نہیں صحیح۔ پھر بھی؟ بھلی گیا، بڈھا بندہ ہے۔ ہاں، کدوں کرایا؟ 14 اگست 1947۔ علامہ اقبال پاکستان آزاد کرائی اڑیا سا 14 اگست، ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ تے قائد اعظم شعر کدوں لکھے سے؟ کوئی بات نہیں۔ تساں بولو جی۔ قائد اعظم دا شعر کون لکھیا؟ علامہ اقبال ہی شعر لکھنا سے۔ ہاں، تو قائد اعظم کیا کیتا؟ قائد اعظم پاکستان آزاد کرایا سا۔ اچھا، زبردست ہے۔ تساں یہ ایوارڈ جانا ہے تھیا۔ یہ شرٹ نے ماڑے طرف تحفہ دیا ہے۔ ٹھیک ہے۔ گھنی تے ساڑے کولوں مڑی دینے ہو۔ ہاں، گھندی اس نے کولوں ہی نا۔ اے تو کوئی بروٹیاں۔ اے بروٹی بھی ماڑے نال آئی، او بھی ماڑے نال آئی، او بکری بھی، بروٹیاں بھی ماڑے نال آئی۔ اے سپورٹر نہیں ہے، ماڑے نال آئیاں، اے میں رکھیاں وا گھر، ٹھیک ہے؟ لنگ بنا، ہن چڑسن بلائی پر۔ اے لنگ سارے ہلا کونی، الا لنگ شنگ کونی آ۔ او ایک بکری ہے۔ ہاں جی، تے اے نکا ہن آنا میں شعر سناساں، تے جی سناؤ شعر۔ سڑک سے دوستی، موت سے یاری، یہی ہے زندگی دوستو۔ ہائے ہائے، اے ہک ہویا، دوا سناؤ جی۔ اے جانے والے مسافر، ذرا مڑ کے دیکھ، ہم جا رہے ہیں تیری بستی کو چھوڑ کر۔ ہائے ہائے، کدھر جائی رہے ہو؟ کدھر جائی رہے ہو؟ اگلے پاسے۔ کہڑے اگلے پاسے سارے؟ او جڑا قبرستان ہے لا، ہاں۔ ہلا؟ ہاں، ہاں۔ تے بس ہن ٹائم نیڑے آ ہن یہ۔ اے تے گل آئی ہے۔ ہاں، بال ہن چٹے ہونے پے نا۔ کس نے؟ ماڑے، اور کس نے؟ کتنے سالاں نے ہو؟ اے کوئی ہوئی گئے 15 سال۔ اے آنے جلا اچھنی تے بلا کونی تکنی جوانی، بچپن، موت۔ اے گل صحیح ہے؟ تے اے گیماں شیماں چھوڑی دیو۔ گیماں اساں کھیلنا ہی کونی ہے جی۔ تے اے بڑی بال کھیڈی نا کوئی شامی، تھوڑے جے بڈھے بندے آں جان پئی گئی۔ اچھا، اے گل، عمر کافی سوہنی ہوئی گئی ویسے۔ اے گل نا۔ ہاں، اے گل آئی ہے۔ تے اے 1947 پاکستان آزاد ہویا۔ اچھا۔ اس بعد تساں کیا کرنے سی ہو؟ اس وقت میں پتہ نہیں کہڑی سائیڈ سا، صحیح ذہن آئی نہیں۔ کوئی ہندو نسائے وی دے؟ اللہ۔ ہاں۔ تے کتنیاں جنگاں لڑیاں دے؟ بہوں۔ بہوں، پھر وی کتنیاں؟ گنتیاں ہی کونی دے۔ 1965 جنگ وی تھے سی ہو؟ کونی۔ تے 1947 کی تھے سی ہو؟ ہاں۔ ماشاءاللہ، زبردست ہے نا۔ تساں جی؟ میں، ہمارا نام نشان ہی نہیں تھا۔ نام ہی کونی تھا، نشان ہی کونی تھا۔ نہ جی۔ ہن تھیا؟ اللہ۔ ہن اپنی پہچان بنائی دے۔ تے تساں سر دسو، جی۔ اے والی بالا کی کتنے پلیئر ہونے؟ اے؟ ہاں۔ 18 ہونے ویسے۔ ہاں۔ کھیلنے والے۔ اچھا۔ تے ساڑے گراؤنڈ کوئی ہوئی جانے 12، 13۔ اچھا، تساں نے گراؤنڈ 12، 13 ہوئی جانے۔ ہاں۔ تے چاچا تساں وی آئی گئے اتھے، دور ہی تھوڑے ہن۔ وعلیکم السلام۔ او تاں کسے کول چاچا جائی رہے، بس اپنی موج مستی وچ جائی رہے۔ وعلیکم السلام۔ چاچا، دور دور نہیں پتہ لانا۔ سو جو موٹر شوٹر لو تکو سنو، تے پھر کول آیا پھر سنو، سو جو وی چھوڑو، ادھر سن، اتھے ہی آساں سن جانا ہے ہن۔ اے گل دسو کہ بڑے کیا بنسو؟ فوجی۔ فوجی کیاں جی؟ دیش نی رکھوالی کرسو۔ دیش نی رکھوالی کرسو یا ملکا نی؟ دونی۔ دونی۔ ٹھیک ہے، زبردست ہے۔ تے ہن اس تے بعد میں دسو کہ ڈر شر لگنا کونی تساں کی؟ بہادر ہو، بزدل ہو؟ اپنے کول بزدل ہو۔ اللہ، تساں بہادر ہو؟ کتنے بہادر ہو؟ جی؟ اے بروٹی رکھی ہوئی میں اپنے شوق نال، تکی سکنے آں بروٹی۔ سدھی تیر کول آئی گئی۔ تکی ہے بروٹی؟ ایک شعر اور یاد آئی گیا۔ سناؤ۔ تو شاہین ہے پرواز کام تیرا، تیرے سامنے آسماں اور بھی۔ آسمان اور بھی ہیں۔ شاہین کون سے؟ عباس۔ اللہ، عباس شاہین سی۔ ٹھیک ہے۔ ہاں جی بھائی رحیم، ہن تساں سناسن شعر۔ اچھا۔ کہڑا شعر سناسو؟ او، کوئی اتنا خاص جا کونی جی۔ اپنے دور نے سنانا نا، جلا ہونے ہونے سی او۔ اولے ہن بھلی گیا جی، بڈھا بندہ آں۔ ہاں۔ تے کیا کراں پھر؟ اچھا۔ ہاں۔ تے جوانی ڈرنے شرنے وی تھے سی او کونی؟ تھوڑے بہتے۔ ہلا؟ ہاں، ہاں۔ تے ہن کونی؟ ہن کونی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، تے اور کہڑا شعر سناسو؟ اے کوئی نکا جیا سنانا سا۔ اس نال تے نہ کھڑا لانا ڈرنا ہی، نہ کھڑا لانا سا۔ تو یار اپروں سٹیاں۔ تو کیا رہا تو؟ اے کھڑا لی؟ اے کھڑا لی نہ، اور کیا؟ اے گل ہے، ٹھیک ہے، زبردست۔ شعر سناؤ جی ہن۔ شعر، اڑتی چڑیا کا شکار مت کرنا، میرے مرنے سے پہلے کبھی کسی سے پیار مت کرنا۔ ہائے، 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 تساں تے ماڑے ابو روک لے وے نا پھر جی۔ اور سناؤ۔ اور کونی اس نے جی، آئے ایک نکا جا، میں نکے کولوں بجھیا سا۔ اللہ۔ تے اتھوں ماڑے قائد اعظم نا شعر آ؟ نہ، نہ۔ ہاں؟ اے پتہ نہیں کچھ لکھیا سا۔ ہاں۔ ہاں، تے اچھا۔ تو اور کوئی سٹوری سناؤ نا اپنی۔ اور کیا سٹوری؟ جیڑا بچپن چ چم چڑھی ویا کرو۔ بہوں بہوں چڑھیاں جی۔ کیاں؟ اے پٹھ کرنے رہے نکے ہونے آں۔ تو ہن؟ ہن امن آ۔ میں تاں کونی می تھئی۔ نہ جی نہ، ہن امن آ تھوڑا۔ اچھا۔ ہاں۔ اے ویڈیو تکنے ہونے نا ماڑیاں۔ ہاں، انشاءاللہ جی۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ صحت ٹھیک ہی؟ ٹھیک ہے۔ کیا نویں تازی ہے؟ کوئی نہیں، موٹر خراب ہوئی۔ اللہ، تو ٹھیک ہی خراب سی ہے۔ ٹھیک ہے، ترار وچ پڑ سی کوئی نے۔ میں؟ اے کھوہ کتنا آیا؟ کتنا تو 20، 25 گز۔ 20، 25 گز۔ چھال ماری چیک کرو۔ کتنے سالاں نے سے اچھن لے ہو؟ نکا جیا سا، سال کونی یاد۔ کونی یاد رہے؟ بڈھے بندے ہیں۔ ہوں تو ماشاءاللہ سوہنی عمر کافی ہوئی گئی۔ کیا کم کاج کرنے ہو؟ کم کاج ویلے ہی۔ مطلب ویلے؟ گیم کھیلیا پب جی جی؟ پب جی فون دیو نا۔ کونی فون بھی؟ تو اور کیا گیم کھیلنے ہو؟ نال علی صاحب موجود ہیں۔ علی صاحب، جناب، ناں سوہنا میں دسی چھوڑیا۔ والد صاحب نا ناں دسو، کتھا رہنے ہو، ساری ڈیٹیل میں آپ کو دیو۔ والد صاحب نا ناں ذوالفقار حسین آ۔ اچھا۔ تے 18 مقام پر اساں رہنے۔ 18 شریف آیا کرو اس کی جی۔ شریفاں علاقہ ہے۔ چلو جی۔ اچھا، تے سٹڈی؟ جی؟ سٹڈی کتنی، کس کلاس کی کرنے ہو؟ اساں 10ویں کلاس جی۔ اچھا، 10ویں کی اردو کیا آخنے؟ جی، دہم۔ میٹرک سی آخنے؟ جی، 10ویں سی آخنے۔ اے اردو چ ہونا، انگلش چ؟ جی، انگلش ہی ہونا میٹرک۔ اچھا۔ ہاں۔ 10تھ، 9تھ، 10تھ۔ ہاں۔ تے ماشاءاللہ، لائق بھی ہو، 10ویں پڑھنے ہو۔ کتنے سالاں نے ہو؟ یہ 19 سال ہوئی گئے۔ اس طرح بھائی 19 سال ہوئی گئے، بوجھ رہے۔ اے 19 سال کیسے گزرے زندگی نے؟ بس چنگے گزری گئے جی۔ والی بالاں نے شوق کدوں پیا؟ بچپن تو پیا سا جی۔ بچپن کیا کرنے رہے ہو؟ یہ بچپن میں والی بال ہی کھیلنے رہے جی۔ تے فیر 10ویں کس طرح چڑھے ہو جی، والی بال کھیلنے رہے ہو تے؟ بس لائق سے ہاں جی۔ اچھا، ماشاءاللہ، وہ تو پتہ لگنا پیا، لائق، کافی لائق ہوئے ہو۔ اور کیا؟ تے علامہ اقبال، میں دسو کہ کہڑے کہڑے شعر لکھے؟ یہ بہت سارے شعر لکھے نے، انہاں نے کوئی یاد کونی ہے۔ ہاں۔ قائد اعظم نے؟ قائد اعظم نے کچھ لکھے۔ ہاں۔ لکھے جی۔ یہ پورا 1900 سن سا، اولا جڑا جنگ ہوئی سی قائد اعظم نے دور وچ، جی۔ او کہڑی جا ہوئی سی؟ تے او کون سے ہیں جی؟ اے پاکستان ہوئی سی، کشمیر وچ؟ تے ماڑے سارے کشمیری چ ہوئی سی۔ ہاں جی، ماشاءاللہ، زبردست ہے۔ تے قائد اعظم تے علامہ اقبال کیا لگنے سے، آنے بھرا سے آپس چ؟ یہ سکے بھرا تاں نہیں سے۔ ہاں۔ بس سنگت دوستی سی۔ تساں کس طرح پتا جی؟ مسلمان مسلمان کا بھائی ہے۔ یہ گل سی؟ یہی بات ہے۔ یہ بات ہے؟ ہاں۔ آپ مجھے اردو میں بتائیں تاکہ مجھے اردو سمجھ آ جائے۔ چلو جی۔ میکی اردو نہیں آتا ہے، تے نال ہی میں انگلش بھی کونی آتا ہے۔ اچھا، ہاں۔ آتا ہے یا آتی ہے؟ وہ ہے جڑا بھی آ۔ اچھا۔ نالائق جا بچہ سا۔ ٹھیک ہے۔ تے صحیح جا اردو نہیں آتا۔ اچھا۔ آپ کو اردو آتا ہے؟ نہیں، نہیں، ہمیں بھی نہیں آتا، بس تھوڑی بہت ہی آتی ہے۔ آپ کو تھوڑا بہت کیا آتا ہے؟ بس اردو آتی ہے، اور کیا؟ اردو آتی ہے؟ ہاں۔ اچھا، اور کیا آتی ہے؟ انگلش؟ انگلش بھی آ جاتی ہے، موٹی ماڑی آ جاتی ہے۔ اچھا، موٹی ماڑی آ جاتی ہے۔ ہاں، اچھا۔ زیادہ نہیں آتی ہے۔ اچھا، تے اردو میں مجھے یہ دسیں کہ آپ کو کون سا گانا آتا ہے؟ اردو میں ہمیں جو نہیں آتا، پھر بھی۔ ہاں۔ آپ کو آتا ہے؟ ہم کو بہت کچھ آتا ہے۔ بتائیں نا ذرا۔ کیا بتائیں، سنائیں یا بتائیں؟ چلو سنا دیں، یہ اچھی بات ہے نا۔ اچھا، آپ کو کسی چیز سے ڈر لگتا ہے؟ سانپ سے ڈر لگتا ہے کہ نہیں؟ ظاہر بات ہے۔ اور کتے سے؟ وہ بھی۔ کیوں؟ وہ کاٹ جاتے ہیں نا، اس لیے۔ اچھا۔ ہاں۔ اور کیا کوئی سٹوری ہوتی ہے؟ کس کی؟ کوئی سٹوری سنائے نا اپنے بچپن کی، جب گھر سے زیادہ کٹ پڑی ہو۔ ہاں، بہت مارتے ہیں نا۔ کیا ہو؟ کوئی غلطی ہو ہماری، اس لیے۔ اللہ۔ ہاں۔ بغیر غلطی کی کٹ نہیں پیتی ہے؟ نہیں، نہیں، غلطی ہو تو پھر۔ اچھا، چل ساڑے موجود ہے، انہاں نال گپ شپ مارنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بچہ، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ، کیا کچھ بولو آج جی، کیا کوئی؟ شغل ہے کہ ویڈیو بنائی رہے ہیں، میں تساں تکیا، میں تساں گپ شپ ماراں۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ چاچا، اپنا تعارف پہلے کرائی اوڑو نا۔ جناب، ماڑا ناں شباب بھٹی۔ جی۔ 18 ماڑے گھر۔ جی۔ تے بکری شکری رکھیاں چار پنج۔ اچھا۔ انہاں دے لنگ پتر کپی انہاں آیا بیٹھا چھامے تھوڑی۔ اچھا۔ گرمی بہوں ہے۔ اچھا۔ تساں سناؤ؟ اساں وی گرمی بہوں ہے، یہ سنائی سکنے۔ ہاں۔ گرمی نا کو حال؟ گرمی نا حال۔ اصل تاں کونی، جڑے امیر لوگ انہاں تے آیا۔ ہاں، اے سی جنہاں لائے وے۔ یہ بھائی، اے سی کیا نال بجلی کوئی نہیں ہونی تے۔ جنہاں ظاہر گل ہے، جنہاں اے سی لائی گھندے، انہاں بجلی نا بندوبست کیتا ہویا سی نا، اے سوچو نا۔ ہاں، اور سناؤ؟ امن شانتی ہے، سکون۔ مال ڈنگر تساں کوئی رکھا، کوئی رکھیا ہو کوئی نہیں؟ مال ڈنگر تساں پتہ ہے، بکریاں شکریاں رکھیاں ہویاں، گائیاں وی رکھیاں ہویاں۔ تے گاں شاں کوئی جڑی او رتی سوئی کوئی نکا کوئی دتا بچی ہے بچا؟ او دتی سی تے بچی۔ اچھا۔ تے بچی ہے ماشاءاللہ، بڑی خوبصورت تھی۔ خوبصورت بچی ہے۔ ہن ماڑے کال آئی پہلے میں سنی جنا۔ کیا کام کاج کرنے ہو؟ بس بچا ہے تے پینٹ شرٹ نا کم کرنے آں۔ اچھا، پینٹ شرٹ لانے ہو۔ ہاں، پینٹ۔ کم شم کس طرح جائی رہیا؟ کم ٹھیک ہے، گزارا کرنے آں، باقی دیہاڑ چلنی پئی۔ اللہ۔ ہاں۔ بس گزارا ہی ہونا چاہیے۔ ہاں، اے حفیظ بھٹی صاحب ایک والی بال شال کھیلنے تے آئے ہوئے، کہڑی جگہ تو آئے جی؟ جناب، اے ہتھوں اپروں آئے دے۔ حفیظ بھٹی صاحب۔ گیم چیک کرو حالی انہوں نے۔ ہاں۔ پسند ہی ہونی گیم انہوں نے سائیں۔ بہت اچھی گیم ہے انہوں نے جی۔ اے تھوڑے بچپن نے لنگوٹیا یار سے نا جی۔ لنگوٹیا یار سے یار۔ اللہ۔ ہاں۔ تے تساں گیم شیم نہ کھیڑی ہوسی، تساں گیم شیم؟ کوئی نہیں، تھوڑی بہت ساڑے دور دے بچہ والا کرکٹ شرکٹ چلنا ہونا سا، بال تے آئے کوئی سا۔ اچھا۔ ہاں، تے کوڈی شوڈی کھیڑی تے کونی؟ کوڈی شوڈی کھیڑی ہے۔ اللہ۔ ہاں۔ کتنے چنگے پلیئر سے ہو؟ کوڈیاں تو ترے چار بچہ زیادہ تے کھیڑیاں کونی، ترے چار کھیڑیاں۔ اللہ۔ ہاں، ایک کھردہ نے مقام پر کھیڑی ہے۔ اچھا، کیا بنتا اس؟ اس کوڈی چ میں دو وارے گیا تے نکلی گیا۔ اچھا، زبردست۔ ہاں، رٹا وہ کوڈی ہوئی، اتھا ایک وارا گیا۔ جی۔ تے اتھوں نکلی گیا میں۔ اچھا۔ ہاں۔ تساں ٹیماں نا کپتان کون سا؟ ٹیم اساں نے مکس ہونی سی، اپنے محلے نے سارے ہونے سے، رارے پارے۔ جی۔ تساں تاں جاننے ہو نا۔ جی، ظاہر گل ہے، ساڑا گراں ہے، جاننے ہاں۔ ہاں، بالکل۔ تے کپتان کہڑا ہونا سا، میں نہیں پتا۔ کپتان کوئی نہیں تھا، سارے اساں متفق کھینے سے، جیڑا چنگا کھینا سا، اسے آنے تو کپتان۔ اچھا۔ ہاں۔ ساروں چنگا کہڑا کھینا سا؟ سارے تقریباً ٹھیک سے، جیڑا جس ٹیم وچ کبڈی نا میچ ہونا سا، ساڑی رٹیا ڈڈیال آ۔ ادھر جیڑا چنگا کھیڑی گیا، تو ٹیم نا کپتان ہے، تو چنگا کھیلنا۔ اچھا۔ ہاں، ایک کسے بندے کی اساں محسوس نہیں ہون دیتا کہ یہ تو ماڑا کھیلنا ہے۔ اللہ، استاد کہڑے سے دے؟ استاد بھی اساں نے گیا بھٹی ہے، سکول سے جناب بھٹی افضل ساڑے استاد سے جی، تے سابقہ کبڈی نے پلیئر سے۔ اچھا، جیہڑے جائی رہے موٹر سائیکل۔ ہاں، افضل چیمہ صاحب۔ اچھا، اے ساڑے استاد سے؟ استاد سے۔ اچھا۔ یہ ذرا پرانا سینئر پلیئر سے نا۔ اچھا۔ ہاں۔ تے پہلوان ہونے بارے ہی؟ پہلوان اور بہت اچھے پلیئر سے اپنے دور نے۔ ہاں۔ ہاں۔ تو کوئی اونٹھا والا واقعہ بھی دسو نا، جیہڑا اونٹھ چائی جاندا ہا کوئی آنے۔ یہ ہن اس طرح بھی کوئی خاص اللہ نے حوالے تے اللہ تساں خواری رکھے۔ ہاں۔ تے ساڑے واسطے دعا کرا کرو۔ سارے ساں دعا کرسن، چاہے دعا کیاں نہ کرسن۔ انشاءاللہ۔ انشاءاللہ تے اگلی ویڈیو میں۔ اے بھائی رحیم ویڈیو نے اینڈ کرسن۔ چلو جی کرو۔ تساں ہن اجازت چاہنے آں تے اگلی ویڈیو ملساں انشاءاللہ۔ ہاں۔ تے اس چینل کی سبسکرائب کرو، جیہڑے نویں بھیناں بھرا اس چینل پر آئے، تے بیل آئیکن نے بٹن دبو، یہ اگلی ویڈیو نا تساں کول نوٹیفکیشن جلدی آئی جائے۔ اچھا، سبحان اللہ، سبحان اللہ۔ الحمدللہ۔ ٹھیک ہے، ہن اجازت چاہنے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔